بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءَ گوشتگ، اگاں دزگیریں زالبول یلہ دئیگ نہ بوتاں، گڑا کوئٹہ ءِ نیمگا مارچ کنیں۔ سرکار زالبولاں زوت رہا بکن۔ اے بلوچ ءِ ننگ ءُ ناموس ءِ غیرت ءِ جیڑہ انت۔ اے یک مردمی قبیلہ ءُ سیاسی گل ءِ جیڑہ نہ انت۔ پیسرا ورنا، نودربر ءُ ملازم دزگیر کنگ بوتگاں، نوں زالبول دزگیر کنگ بوگاں۔ اے سلوک ہچ وڑا اوپار کنگ نہ بیت۔ کوئٹہ ءَ وائس فار مسنگ پرسنز ءِ نیمگا کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی بیگواہیں مردمانی کہول ءِ مردماں ہوار چاگردی ءُ انسانی حقانی کارندہاں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، عید ءِ وشیں روچ ءَ ہم وتی مردمانی واستہ دگانی سرا در اتکگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ایس ایس پی ٹریفک شبانہ حبیب ترین ءَ احسن کارکردگی سرٹیفکیٹ ءُ کیش ایوارڈ داتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ سائنس کالج ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ ٹریفک پولیس ءِ کارپد ساڑتگاں ءُ آئی ءَ سرٹیفکیٹ دئیگ ءِ وعدہ کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، شبانہ ترین پیشہ ورانہ مہارت ءُ جوانیں خدمات سر انجام داتگ۔ زمستان بہ بی یا گرماگ، آ وتی ڈیوٹی ءَ جوانیں وڑے ءَ کنت۔ کوئٹہ ءَ چہ کراچی ءِ واستہ بولان میل ءِ ہمک روچ ءِ بنیاد ءَ روگ بندات نہ بوتگ۔ بولان میل اے وہد ءَ چہ کوئٹہ ءَ کراچی ءِ واستہ دو روچ ءِ واستہ روگا انت۔ بوگی نہ بوگی سبب ءَ بولان میل ہمک روچ کراچی ءَ شت کنگا نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ انت، سندھ ءِ دیمروی ءَ چہ پاکستان ءِ دیمروی ہوار انت۔ صوبہ سندھ ءِ مہلوک ءِ گہبودی حکومت ءِ ترجیحاتانی بہر انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ ءُ عید ءِ مبارکباد داتگ۔ خیبر پختونخوا ءِ سینیٹ ءِ ہالیگیں 11 سیٹانی سرا یک سالے گوزگ ءَ پد گچین کاری نہ بوتگ۔ صوبائی اسمبلی ءَ ہاسیں سیٹانی فیصلہ نہ بوگ ءِ سبب ءَ 2024 ءَ ریٹائر بوتگیں باسکانی جاہ ءَ نوکیں باسک سینیٹ ءَ سر نہ بوتگاں۔ سیاسی کش ءُ چیل ءِ سبب ءَ سینیٹ ءَ خیبر پختونخوا ءَ 2024 ءَ نمائندگی نہ رستگ۔ 2018 سینیٹر 2024 ءَ ریٹائر بوتگاں۔ آہانی جاہ ءَ نوکیں سینیٹرانی گچین کاری نہ بوتگ۔ تہی کارانی وزیر مملکت طلال چوہدری ءَ برطانیہ ءِ تہی کارانی وزیر جویڈ کوپر ءِ نیمگ ءَ داتگیں شام ءَ بہر زرتگ۔ طلال چوہدری ءُ برطانیہ ءِ تہی کارانی وزیر ءِ نیام ءَ دو نیمگی جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ موثر بارڈر مینجمنٹ، درقانونی امیگریشن ءِ گر ءُ دار ءُ دو نیمگی سیادیانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ لاڑکانہ ءِ دمگ نوڈیرو تھانہ ءِ دمگ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ ویل ءَ پد سلاہ بندیں مردم جستگ انت۔ پولیس ءِ رد ءَ جیا ءُ ڈہانی برادری ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد کہول ءِ مردماں لاش سکھر لاڑکانہ دگ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ صوبہ خیبر پختونخوا ءِ شہر ٹانک ءِ دمگ اماخیل ءَ تیرگواری ءَ سئے مردم بیران بوتگ۔ انگت ءَ ویل ءِ سبب دیما نیتکگ۔ زانگ بہ بیت کہ ٹانک ءَ ہمک روچ ویل ءُ واقعہ پیش آیگ ءَ انت۔ گوستگیں ماہ ءَ ٹانک ءِ کوہنیں مال منڈی ءِ نزیک ءَ یک مردمے بیران بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءِ جاور نگیگ انت، لائحہ عمل جوڑ کنگی انت۔ اے وہد ءَ ملک نگیگیں جاورانی دیمپان انت، ملک ءَ ہمک روچ تراک بوگ ءَ انت، ہندوستان ایجنٹ را بلوچستان ءَ تراک ءَ انت۔ مزن وزیر ءِ سلاہکار رانا ثناء اللہ ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروئی ءِ بابت ءَ ہمک لوٹ ءِ منگ ءَ تیار ایں۔ اے رنگیں لوٹ کنگ مہ بیت، چہ ایشی ءَ ناشرکار ءِ پلہ مرزی تاثر دیما بئیت انت۔ تیوگیں راج ءِ پیسلہ انت کہ ناشرکاری ہچ وڑا قبول کنگ نہ باں، آئین ءُ قانون ءِ منوگراں گوں نندگ ءَ تیار انت۔ سینیٹ چیئرمین یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پیپلز پارٹی نہر کشگ ءِ مخالف نہ انت، کنالانی سرا دلگرانی است انت، اے بابت ءَ گپ ءُ تران بوگ ءَ انت، پیپلز پارٹی ءَ ہم کنال ءِ سرا دلگرانی است انت۔ ٹنڈو الہ یار ءَ کار گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ نصیر کنال ءَ کپتگ، چہ ایشی ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ ویل ٹنڈو الہ یار بائی پاس ءِ نزیک ءَ پیش اتکگ۔ کار گاڑی کنال ءَ کپتگ، چہ ایشی ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پاکستان ءَ معاشی ءُ ناشرکاری ءِ وڑیں ہترہانی دیمپانی اِنت۔ پاکستان بازیں چیلنجانی آماچ اِنت۔ پیپلز پارٹی مدام ناشرکاری ءِ ہلاپ ءَ اولی صف ءَ بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ چیئرمین خالد مقبول صدیقی ءَ گوشتگ، گوستگیں یک سالے ءَ کراچی ءِ مہلوک زوراکی ءِ آماچ اِنت۔ ڈونگ ءُ ڈمپر مافیا دوئیں کراچی نہ اَنت۔ اے شہر چد ءُ گیش اے رنگیں جاورانی دیمپان مہ بیت۔ کراچی گوستگیں 70 سال ءَ پاکستان ءَ چلائینگ ءَ اِنت۔ اے وڑا لوگ چلت نہ کن اَنت، ملک ءُ صوبہ چوں ہل اَنت؟ کراچی ءِ دمگ گلشن اقبال بلاک 13 ءَ فلیٹ ءِ بالکنی کپگ ءِ سبب ءَ جن ءُ مرد ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ ٹپی جناح اسپتال ءَ سر کنگ بوتگ، جن ءُ مرد ءِ جاور نگیگ اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ڈاکٹر فاروق ستار ءَ گوشتگ، لین ءِ نیاداں یک یونٹ ءِ سرا 10 کلدار ءِ کمی کنگ بیت۔ اے سال ءَ کراچی ءَ 100 ءَ گیش مردم ڈمپر ءُ ٹینکراں جتگ ءُ کشتگ اَنت۔ داں کشندہ دزگیر نہ باں، ما آرام ءُ دل نہ نندیں۔ کراچی ءِ دمگ کرنگی ءَ لگتگیں آس انگت توسگ نہ بوتگ۔ زمین ءِ چیرا درآؤکیں گیس ءِ سبب ءَ آس درآیگ ءَ اِنت۔ آس لگتگیں جاہ ءَ پولیس ءِ مزنیں کچے تعینات کنگ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ آس ءِ چارگ ءِ واستہ سر بوتگ۔ اسرائیلی فورسز ءَ عید ءِ وشیانی درگت ءَ ہم غزہ ءِ سرا ارش نہ داشتگ اَنت۔ غزہ ءِ نیمگ ءَ ارشانی سبب ءَ چکاں ہوار 64 فلسطینی شہید کنگ بوتگ۔ فلسطینی واکدارانی رد ءَ رفح ءِ نزیک ءَ ارشانی آسرا 14 لاش دست کپتگ۔